جی، مرچی واجہ حسین واڈیلہ ءُ آئی ءِ سنگتانی ہرچی کہ ضمانت ءِ پروسیس آ مکمل بو اور تقریباً بازیں آفیسر اتک اور آہاں شخصی ضمانت ءِ سرا وتی ڈاکومنٹس جمع کتاں۔ انشاءاللہ چدا ریلیز آرڈر جاری بیت اور اودا کہ تانہا وقت کہ رساں آ چہ حوالات ءَ پدا در کاینت۔ ایشی توکا مرچی واجہ حسین واڈیلہ مکمل بوتاں اور شریف میاداد مکمل بوتاں اور دگہ زاہد مکمل بوتاں۔ حفیظ کیازئی ءَ انگہ مزید دو سے ڈاکومنٹس مکمل انت، دگہ دو کیس ہستیں کہ آ مزید ایر انت 21 تاریخ ءَ اور 19 تاریخ ءَ۔ باقی ہر سنگت کہ آیان انشاءاللہ ضمانت ءِ پروسیس مکمل بوان بی، ریلیز بوان باں۔ اور خاص کر ادا پولیٹیکل لیڈراں ادا بلاہیں رولے ادا کت، واجہ اشرف حسین صاحب ہیں، قادر بخش صاحب ہیں کہ آہاں مردمانی انتظام کت، خاص کر اے ڈاکومنٹسانی تیار کنگا گوں مبارکبادی مستحق انت کہ آہاں محنت کت و اے عمل ءَ را یک حدے ءَ تک برت و رسینت، مکمل کت۔ مہربانی۔ مرچی مئے گوادر کورٹ ءَ انچو کہ واجہ صدیق صاحب ءَ نام گپت کہ مئے مردم حسین واڈیلہ و آئی دو سئے چار سنگت ءِ ضمانت کمپلیٹ بیتگاں اور بقایا سنگت ہم 20 ءَ تک، 21 ءَ تک آیانی ریمانڈ ءِ ہما چی کٹنت ءِ ہما آ کیس جو ہستیں آ ضمانت بینت ءِ۔ ما ادے وکلا برادری ءَ گوادر ءِ عوام ءِ سرکاری کہ مئے ہرچی کہ مردم بیتگاں، ملازم بیتگاں، آیاں وتی قربانی پیش کتا اور مخلوقانی جو ہستیں ضمانت بیتگاں، آ درساں ما جو ہستیں آیانی ما قدر ءَ کنیں کہ آ وتی مردمانی ہمراہ بیتگاں اور باقی مردم انشاءاللہ 20 ءَ 21 ءَ تک آیانی ضمانت ءِ دعائیں ہستیں پروسیس کمپلیٹ بی۔ مرچی مئے تمامیں، من سمجھاں کہ گوادر ءِ عوام ءَ را مبارک بہ بی کہ مرچی مئے آ باں کہ لیڈرشپ ہیں، آئی استیں کہ آ بند آہانی ضمانت بوتا۔ من اے وھدی استیں واجہ صدیق زامرانی و ما راشد ایڈوکیٹ صاحب ءِ باز منت واراں، آ اے کیس ءَ را لڑتا اور معزز عدالت ءَ مارا استیں ضمانت داتا۔ من اے مبارکباد ءَ من کلاں گوادر ءِ عوام ءَ را و ہرچی کہ مئے ملازم طبقے سنگتاں آیاناں دیاں کہ آیاں بڑھ چڑھ کے حصہ زرتا اور بلکیں ضمانت ءَ چہ زیادہ مردم استیں دا جمع بوتگاں، اتگاں اور مزید بھی باندا اورماڑہ والانی واسطہ ما بھی اپیل کتا اور ما امید کناں کہ باندا بھی اورماڑہ والانی واسطہ کاینت۔ اے استیں یک مئے مشکلیں وقتے اتا، بلے گوادر ءِ ضلع ءِ مردماں اے ثابت کتا کہ ما مشکلیں وقتا درست یک جاگہیں، ہم کوپگیں برات ہیں۔ باقی سیاسی اختلافات یکے دومی گوما ہستیں، بلے اے مبارکباد ما تمامیں سنگتاں دیاں، ضلع گوادر ءِ عوام ءَ را دیاں، آ اے مشکلیں وقتا اے اوشتاتگاں گوں وتی مردمانی گوما۔ خاص کر ما گوادر ءِ وکلا برادری، مئے واجہ صدیق زامرانی صاحب، راشد ایڈوکیٹ صاحب ہیں اور رائے بلیدی ءِ بھی ما باز ضلع گوادر ءِ عوام نیمگا چہ ما اے باز شکریہ ادا کناں کہ آئی استیں کوئٹہ ءَ مئے مردمانی کیس زرتا، آئی فرزند بلوچستان ءِ فرض ادا کتا۔ ما منت وار سجد۔